خىتاي يۇقۇمنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش باشقۇرۇش تارمىقى دۆلەتلىك سەھىيە ۋە داۋالاش كومىتېتى 26-دېكابىر كۈنى خىتاي ۋىرۇسى ئۆپكە ياللۇغىنى يېڭى تاجسىمان ۋىرۇس بىلەن يۇقۇملىنىش دەپ ئۆزگەرتكەنلىكىنى ھەمدە 2023-يىلى 8-يانۋاردىن باشلاپ ۋىرۇس بىلەن يۇقۇملىنىشنىڭ ئا دەرىجىلىك يۇقۇملۇق كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش تەدبىرلىرىنى ئەمەلدىن قالدۇرىدىغانلىقىنى، خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلارنى ئەمدى كارانتىن يۇقۇملۇق كېسەللىكلىرىنى باشقۇرۇشقا كىرگۈزمەيدىغانلىقىنى ئېلان قىلغان. خىتاي دائىرىلىرى مۇشۇ ئاينىڭ بېشىدا قاتتىق قامال قىلىش تەدبىرلىرىنى بىكار قىلغاندىن بۇيان، خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىش سانى ھۆكۈمەت ئىستاتىستىكىسىدىكى كۈندىلىك خاتىرىلىرىدىن نەچچە يۈز ھەسسە كۆپ بولۇپ، خىتاي دائىرىلىرى ۋىرۇس تارقالغاندىن ھازىرغىچە بىرەر قېتىممۇ يۇقۇم توغرۇلۇق راست سۆزلىمىگەن. تەنقىدچىلەرنىڭ قارىشىچە، ئادەتتە خىتاي دۆلەتلىك سەھىيە ۋە داۋالاش كومىتېتىنىڭ كۈندىلىك يۇقۇم ئەھۋالىنى ئېلان قىلىشنى توختىتىش ھەرىكىتى خەلقنىڭ خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىش ۋە ئۆلۈم سانلىق مەلۇماتلىرىنىڭ تېخىمۇ بۇرمىلىنىشىنى كەلتۈرۈپ چىقىرىپلا قالماستىن، يەنە قارىغۇلارچە قامالنى بىكار قىلىش مەسئۇلىيىتىدىن ئۆزىنى قاچۇرۇشنى مەقسەت قىلغان ئىكەن. خىتايدا خىتاي ۋىرۇسى يۇقۇم ئەھۋالى داۋاملىق ئېغىرلىشىپ، يۇقۇملىنىش ۋە ئۆلگەنلەرنىڭ سانىمۇ شىددەت بىلەن كۆپەيمەكتە. خىتاينىڭ ھەر قايسى جايلىرىدىكى دوختۇرخانىلاردا بىمارلار بىلەن توشقان، جەسەت كۆيدۈرۈش ئورۇنلىرىدا ئۆلۈكلەرنىڭ رەت-رەت بولۇپ ياتقان جەسەتلىرى تارتىلغان سىن كۆرۈنۈشلەر داۋاملىق ئوتتۇرىغا چىقماقتا. بەزى جەسەت كۆيدۈرۈش دەپنە ئورۇنلىرىدا ئۆلۈكلەرنىڭ كۆپلۈكىدىن بەزى بىر خىتاينىڭ پۇل تېپىش ئۈچۈن كۆيدۈرۈش ئۆچرەت بېلىتىنى سېتىۋالغانلىقى بايقالغان. بۇ نەق مەيداندا نەچچە سائەت ئۆچرەتتە تۇرغان كىشىلەردە نارازىلىق قوزغىلىپ، ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا توقۇنۇش يۈز بەرگەن. توقۇنۇشنى ساقچىلارمۇ بېسىپ تۇرالمىغان. شۇنىڭ بىلەن خىتاي بۇ خەۋەرنى توسۇشقا باشلىغان ھەمدە جەسەت كۆيدۈرۈش دەپنە ئورۇنلىرىنى ساقچىلار ئۆتكۈزۈۋالغان. 25-دېكابىر كۈنى توردا بېيجىڭدىكى ئاساسلىق دوختۇرخانىلارنىڭ ئۆلۈك ساندۇقىنىڭ ھەممىسىنىڭ ئۆلۈكلەر بىلەن تولغانلىقى، داۋاملىق كەلتۈرۈلگەن ئۆلۈكلەرنى ساقلايدىغان يەرنىڭ قالمىغانلىقى، يەرلىك ھۆكۈمەت، يەنى يۈچۈەنىڭدىكى توڭلىتىلغان گۆش سوغۇق ساقلاش ئامبارلىرىنىڭمۇ جەمئىي 15 مىڭ جەسەت بىلەن تولغانلىقى، يەنە نۇرغۇن ئۆلۈكنىڭ سوغۇق ساقلاش ئورنىنىڭ سىرتىغا قويۇلۇشقا باشلىغانلىق سىن كۆرۈنۈشلىرى ئاشكارىلانغان. 26-دېكابىر كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى خىتاي بۆلۈمىنىڭ خەۋەر قىلىشىچە، بۇ ئىشتىن خەۋەردار بىر قىسىم كىشىلەر جەسەت كۆيدۈرۈش دەپنە ئورۇنلىرى ۋە دوختۇرخانىدىكى ئېچىنىشلىق سىن كۆرۈنۈشلەر ئاشكارىلانغاندىن كېيىن، خىتاي ھۆكۈمىتىدە رەسمىي ئەندىشە پەيدا قىلغانلىقىنى، ھازىر ھەر قايسى جايدىكى بارلىق جەسەت كۆيدۈرۈش دەپنە ئورۇنلىرىنى خەلق ئىشلىرى ئىدارىسى ۋە ساقچىلار تەرىپىدىن ئۆتكۈزۈۋالغانلىقىنى، بارلىق ئۆلۈكلەرنىڭ پەقەت جەسەت كۆيدۈرۈش دەپنە ئورۇنلىرىنىڭ مەخسۇس ئورۇنلاشتۇرغان ماشىنا ياكى دوختۇرخانىنىڭ 120 ماشىنىسى توشۇيدىغانلىقىنى، ئۆلۈك ئىگىلىرىنىڭ توشۇشى مەنئى قىلىنغانلىقىنى ئاشكارىلىغان. خىتاي بىر بەلباغ بىر يول تەشەببۇسىنىڭ باھانىسىدا ئافرىقا دۆلەتلىرىنىڭ ئۇل ئەسلىھە قۇرۇلۇش تۈرلىرىگە تولۇق كىرگەن بولۇپ، ئافرىقا دۆلەتلىرىنىڭ قەرز يۈكىنى تېخىمۇ ئېغىرلاشتۇرۇۋەتكەن. ئەنگلىيە ئاقىللار ئامبىرىنىڭ ئەڭ يېڭى تەتقىقات دوكلاتىدا، دەسلەپكى باسقۇچتا خىتاي سىياسىي مەقسەت ئۈچۈن ئافرىقىغا ئالاھىدە پۇل بەرگەن. ئەمدىلىكتە بولسا خىتاي ئۆزىمۇ قەرز قىيىنچىلىقىغا پېتىپ قالغان. بىر نەچچە كۈن ئىلگىرى ئەنگلىيە چاتام تەتقىقات ئورنى ئېلان قىلغان دوكلاتىدا، 2000-يىلدىن 2020-يىلغىچە بولغان ئارىلىقتا ئافرىقىنىڭ تاشقى قەرزى بەش ھەسسە ئېشىپ، 696 مىليارد دوللارغا يەتكەن. بۇنىڭ ئىچىدە خىتاينىڭ قەرزى 100.12 پىرسەنتنى ئىگىلىگەن ئىكەن. خىتاي يېقىنقى يىللاردىن بۇيان نۇرغۇن دۆلەتلەرنىڭ قەرزىنى قايتۇرالماسلىقىدىن ئەنسىرەپ، ئافرىقىغا ئىناۋەت لىنىيەسىنى قىسقارتقان. بۇنىڭدىن ئىلگىرى شى جىنپىڭمۇ ئافرىقىغا بولغان سىياسىتىدە ئۆزگىرىشكە باشلىغان بولۇپ، بىر بەلباغ بىر يول تەشەببۇسى بارغانسېرى مۇرەككەپلىشىپ، خەتەرنى كونترول قىلىش ۋە ھەمكارلىقنى كۈچەيتىشكە موھتاج ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان ئىكەن. تاشقى دۇنيا مۇتەخەسسىسلىرى خىتاينىڭ ئافرىقىدىن ۋاز كەچمەيدىغانلىقىنى، سودا مەنپەئەتىدىن باشقا خىتاينىڭ ئافرىقىدىن ئېرىشىدىغان ئەڭ چوڭ پايدىسىنىڭ سىياسىي كاپالەت ئىكەنلىكىنى بىلدۈرگەن. تۈركىيە جۇمھۇر رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان قارا دېڭىزدا 58 مىليارد كۇب مېتىر يېڭى تەبىئىي گاز زاپىسى بايقالغانلىقىنى ئېلان قىلدى. ئۇ تۈركىيەنىڭ پەقەت ئۆزى ئۈچۈنلا مۇداپىئە سانائىتى مەھسۇلاتلىرىنى ئىشلەپچىقىرىدىغان ۋە لايىھەلەيدىغان دۆلەت بولۇشتىن ھالقىغانلىقىنى بىلدۈرۈپ، كۈنسېرى ئېشىۋاتقان ئېكسپورت نەتىجىسىدە پۈتكۈل دۇنيادا مۇداپىئە سانائىتى مەھسۇلاتلىرى بىلەن نام قازانغانلىقىنى تەكىتلىگەن. ئۇ كېلەر 2023-يىل خەۋپسىزلىكتە تېررورلۇقنى مەنبەسىدە يوقىتىش ئىستراتېگىيىسىنى جەنۇبىي چېگرالار بويىچە قەتئىي ئىجرا قىلىشنى داۋاملاشتۇرىدىغانلىقىنى تەكىتلەپ، بولۇپمۇ سۈرىيەدىن تۈركىيەگە قارىتىلغان تەھدىتلەرنى ئۈزۈل-كېسىل يوقىتىش ئۈچۈن چېگرادىن 30 كىلومېتىر ئۇزۇنلۇقتىكى بىخەتەرلىك لىنىيەسىدىكى بوشلۇقنى تۈگىتىش ئۈچۈن يېڭى قەدەملەرنى تاشلايدىغانلىقىنى بىلدۈرۈپ، قارا دېڭىزدا 58 مىليارد كۇب مېتىرلىق يېڭى تەبىئىي گاز زاپىسى بايقالغانلىقى توغرىسىدا خۇش خەۋەر بېرىپ، قارا دېڭىزدىكى گاز زاپىسىنىڭ 710 مىليارد كۇب مېتىرغا يەتكەنلىكىنى، رايوندا بايقالغان تەبىئىي گازنىڭ خەلقئارا بازارلاردىكى قىممىتىنىڭ 1 تىرىليون دوللارغا يېتىدىغانلىقىنى قەيت قىلدى. ئۇ يەنە قارا دېڭىزدا يېڭى تەبىئىي گاز قىدىرىش خىزمەتلىرىنىڭ داۋاملىشىدىغانلىقىنى بىلدۈردى. يۇمغاق سۈت كىشىلەرگە تونۇشلۇق بولغان تەم كىرگۈزگۈچ كۆكتات. بىرازىلىيەنىڭ بىر تۈرلۈك يېڭى تەتقىقاتىدىن بايقىلىشىچە، يۇمغاق سۈت تاماقنى تەملىك قىلىپلا قالماي، يەنە چوڭ مېڭىنىڭ ھەرىكىتىنى ياخشىلايدىكەن. يۇمغاق سۈتتە بىر خىل تەبىئىي فلاۋون تۈرى ماددىسىدىكى كەرەپشە ئېلېمېنتى بار بولۇپ، چوڭ مېڭىدىكى ھۈجەيرىنىڭ شەكىللىنىشىنى قوزغىتىدىكەن. مېڭە ھۈجەيرىلىرى ئارىسىدىكى مۇناسىۋەتنى كۈچەيتىدىكەن ھەمدە چوڭ مېڭىنىڭ ئىقتىدارىنى ياخشىلايدىكەن. رىئو دې ژانېيرو بىرلەشمە ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورى ستېفېنس رىن دوكتور تەجرىبىخانىدا يۇمغاق سۈت تەركىبىدىكى كەرەپشە ئېلېمېنتىنىڭ ئىنسانلارنىڭ غول ھۈجەيرىسىگە بولغان تەسىرىنى سىناق قىلغان. نەتىجىدە كەرەپشە ئېلېمېنتىنى قوشقاندىن كېيىن، غول ھۈجەيرىسىنىڭ 25 كۈندە نېۋرون، يەنى نېرۋا ھۈجەيرىسىگە ئايلىنىدىغانلىقىنى بايقىغان. يېڭى شەكىللەنگەن نېۋرون، يەنى نېرۋا ھۈجەيرىسى ئارىسىدىكى سىناپسىس مۇناسىۋەت تېخىمۇ مۇرەككەپلەشكەن. بۇ ئەستە تۇتۇش ۋە ئۆگىنىش ئىقتىدارىنىڭ مۇستەھكەملىگەنلىكىنى ۋە ئۆسكەنلىكىنى چۈشەندۈرىدىكەن. دوكتور رېن كەرەپشە ئېلېمېنتى يۇمغاق سۈت، كەرەپشە قىزىلمۇچ ۋە يابۇنى قاتارلىق ئۆسۈملۈكلەردىكى بىر خىل تەبىئىي فلاۋون تۈرىدىكى ماددا بولۇپ، بۇ ماددا ياشانغانلاردىكى دېۋەڭلىك كېسىلى، پاركىنسون كېسىلى ۋە ئېلىشىپ قېلىش كېسىلى قاتارلىق نېرۋا چېكىنىش كېسەللىكلىرىنى داۋالاشتا بەلگىلىك پايدىسى بار بولۇپ، تەجرىبە تەتقىقاتىمۇ كەرەپشە ئېلېمېنتىدىكى فلاۋون ماددىسى چوڭ مېڭىنىڭ ئەستە تۇتۇش ۋە ئۆگىنىش ئىقتىدارىنى ياخشىلاشقا پايدىلىق ئىكەنلىكىنى ئىسپاتلىدى، دەپ كۆرسەتكەن.